Salam alaikum, ravi de vous retrouver. J'espère que Abdullah, c'est un peu de temps. Majid, chauffe Majid, 20 sur 20. Dès que je suis retard, les derniers, je suis retard, je suis retard. Première partie ou deuxième partie. Ça va. غادي نقول ليوسف نقول لي راه مجيد مجتهد وشي نهار حتى انت خصني نشوفوك ونهضروا معاك وتقول لنا ان بو كيفاش دايره الحاله في كندا. دكتور حدو غو جيسبر كو باسي ان بون مومون معنا. شري بعدا وي حتى انا اكرم مزيان يا سيدي مزيان. Alors, pourtant, les ressources financières que les équipes féminines au Maroc reçoivent sont moins de 25% de ce que les équipes masculines reçoivent. Ça, c'est Jeanne. Oui, c'est très parlant l'expérience de SIA, effectivement, effectivement. Fouzia, Tatlti, Khadija, Ahlan ou Sahlan. Ah, Dokhouni, Dililia, Bajdoulia. Salam Mourad, ça va, Souhail, ravi de te revoir. Akram, ravi aussi. Donc, tout le monde, Ahlan, c'est une sacrée success story à la marocaine. Franchement, bravo, ouais, effectivement. Comme c'est des profils qu'on découvre tous, la vérité de Gell, même si on est dans le domaine du journalisme ou la télé, parfois mec, on effleure quelques sujets, quelques portraits, c'est dommage. Mariam, ravi, Fatima, c'est parti pour une deuxième partie de bonheur, Inch'Allah, avec grand plaisir. On va juste venir à Nardou l'antenne, réflexe, c'est-à-dire. Alors c'est parti, Morad, muy bien, subes y bajas de invitados, molto bien, muchas gracias. Vous êtes nouveau sur, effectivement, ouais, effectivement, je suis nouveau sur Insta, j'ai commencé tout dernièrement. Alors, ouais, j'ai commencé début de mois Ramadan, c'est le 42e numéro de toi à moi. La fédération doit les aider beaucoup plus. Il faut changer les mentalités chauvinistes et très dépassées de certains hommes dans notre fédération. Ça peut inspirer beaucoup de jeunes filles pour emprunter cette voie, c'est le docteur Hendo. Effectivement, il faut absolument, absolument encourager Karim, Tariq, Shuaib, Nagham, Mohamed. Salam alik, Simourad, basket, quoi. Quand est-ce que tu ramènes quelqu'un basket? Ouais, quand tu veux, Mrim, je te propose. Walid Benjelloun, tu es avec nous. Et avec surtout notre invité du jour. Alors, Assia, en plein direct, on va faire une loupe, on va faire une loupe, le temps de l'Aden. Docteur Haddo, ma fille de 12 ans est en train de voir avec moi. Elle veut déjà laisser tomber son poste défenseur au Hassania pour devenir gardienne. Je te conseille. Je te conseille. Je te conseille. Alors, غادي تعاود تقدي الميكرو اسيا باش نسمعوك احسن من هادشي حيت سمعناه شويه هذا قدي اي دابا دير واحد دير بحال نديرو بحال المغنيين واحد اثنين واحد اثنين ايوه الله الله ايوه فوالا دونك غادي نبقاو لايف. Donc, c'est une dédicace d'Imel Chandira, le Nas li bad al bled, al bled al maghrib, c'est vrai, oui, c'est vrai. Donc, c'est un tiers de tranquille. Voilà, on s'en trouve ça. Voilà, on s'en trouve. Voilà.
اليوم قريبا اللي ما زادوش في لو بارلور ديال الشمع واقيلا اليوم خو بيا اليوم غدا غنمشي جميل. نتشكى غدا نمشي نتشكى الصوت اتونتون وا ايفيكتيمون اكرم اليوم الاو بارلور ديال الجامع مورا تي سي كو لو غاردين دو بوت اي ان بوست ديفيسيل وي اون ان بارلي ايفيكتيمون معاها ومع غراسياس مراد باموس يلاه مشينا ما سور جو افيك اطلس فقيه بن صالح سا سي جان مراد سافا الحمد لله ها دابا هي تسمعوا دابا الله يتقبل الوغ غادي نكملوا اللقاء ديالنا مع السيا زهير ومن من من خنيفرة دابا عرفنا بالضبط شحال كاين ديال الوقت بين الفرق بين الاذان ديال خنيفرة واذان المحمدية تقريبا بعيد شي تقريبا شي 10 دقائق ورا كاين الطريق اكزاكتومون الوغ مراد سافا كواد نوف كواد نوف بون باس ان سوبر مومون مع اسيا اللي تعاود لينا على المغامرات ديالها مع الكره و بيرفيكتو و تو الموند هذا نو راكونت ان بو سا في و تا هي لي بيريبيسي من اش دازات بونسوار ادريسي tu peux enregistrer le live oui c'est enregistré toujours c'est enregistré vous pouvez le voir sur ma chaîne youtube msport.ma je répète msport.ma d'ailleurs غتشوفوا واحد لو سبيسيال اللي غنديرو اوسي على لي فام على دي غازيل الغالي عايشة دي غازيل ونديرو اي دونك مع راسكم بون سبيكتاكل تي لو ديغو بوركي استوي سيركا ا اونو اي كومبارتو كون المومنتوس دي فيسيدا اي دي ستريس الا لا شوف مريم احنا معاك الله اكبر سهيل افكتيفمون تاك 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 كل شيء تاعي الوغ شابو مون امي ميرسي المي غالي ولا زكي ناكل هريسة انا ما عنديش المي غالي ولا زكي بحال توتا لو عطيتيني لي كاليتي دو شاكان دي زنيتي ولا تاكناوتي ها مي غالي انت عقلتي على المي غالي اكثر من زكي عقلتي عليه بيان سور تفرجتي فيه لا كمدرب لا ما كمدرب كمدرب اللي كاين اسيا اللي كاينه ما شاء الله اليكس اليكس قال لك اسيا اون فرانس لا سيزون بروشين ان شاء الله احنا غير جايين زنيتي ولا تقناوتي جاوبات على لا كيستيون ايكير ولا كجوي ايكير كاسياس ايكير كاسياس كاسياس اللي كان مترشح لا بريزيدونس
ديال لا ليغا ومن بعد صافي لا ديال لا فيدراسيون ديال الاسبانيول سي سا جو بونس وي لا صافي اي سي ديزيستي شاد لي ولا فهمي فهم بونو ولا كجوي سا سي اكرم ولا منير بونو ولا منير وقال لي بونو ولا كجبي راه بونو ومنير منير صراحة النهار اللي تفرجت المنير قلت داك الكارديان اللي تفرجت فيه وقلت واو تبار يعني بزاف وعنده واحد الريفلكس اللي صراحة عجبني بزاف وقلت هذا الكارديان Qu'est-ce que tu fais pour travailler tes réflexes? Justement, parlons de réflexes. Le gardien a reçu qu'on a une qualité première. ما عرفتش الصراحة أنا ريفلكس لقيته عندي شي حاجة بحال حاجة عطاها لي الله ديجا تفحي ما كان ريفلكس عندي زعما من عند الله ما وكنخدم عليه ديجا هو خصني نبقى نعس بكري فهمتي باش يبقى دماغك ما عمرك لعبتي الهوند؟ لا جامي عمري جينيرالمون جوستومون لي غارديان بو ديال ولا دو هوند ولا تيكونوا عندهم حتى هما تيكون عندهم هاد لا كاليتي باش تيكون عندهم دي ريفلكس ولكن ما عمرني لعبت الصراحة داكو يلا دكنا في خنيفرة قبل من لا بروميير تسالي لا بروميير اور من بعد من خنيفرة الوداد كيفاش درتي لها؟ صافي لعبت 3 سنين في خنيفرة ابخي مشيت للوداد اللي كانت فيها لمياء أبو مهدي اللي هي هاد المنبر كانت هي الكوتش ديال الوداد دونك ومشيت كانت اكسبيرينس بزاف مع كوتش اللي عطاتني فرص ديالي وعجبني الحال ككلوب صراحة عجبني الحال تما في الوداد دونك دازت اكسبيريونس زوينه بقينا في ما تأهلناش الفينال ولكن لعبنا غير دوزيام بلاص يعني كان ديك الساعه ما كانتش عندنا كانت عندنا الشامبيون دابا عندنا بول واحد هادي كانوا دو بول شطر الشمال وكان شطر الجنوب حنا كنا في شطر الجنوب مع العيون وكانت لافار ولافار شاب اطلس خنيفرة في شطر الشمال وفي الفينال بقات العيون هي والجيش وبقينا حنا وخنيفرة وربحنا حنا يا خنيفرة دوك الفرقة اللي مشيت منها الفرقة اللي كنت مشيت منها ذاك العام هي اللي ربحتها انا من بعد واو بلي بينالتي ايه با دونك غتكوني شديتي شي بينالتي ديال البينالتي Ah ben, magnifique, magnifique. Avec une technique spéciale, le penalty ou la... Généralement, le gardien, il choisit un côté ou un autre. Ou est-ce qu'il y a une technique spéciale? Je n'ai pas compris. Je n'ai pas compris. D'abord, quand il veut dire un penalty, une fois qu'il met l'appui de lui, ou l'appui de la gauche, il veut dire que l'appui, il met l'appui, mais il ne peut pas changer la position de lui. دونك صافي خدا لا ديسيزيون الا حطها قريب راه باين فين غيضرب الا حط لابوي بعيده راه باين غيدور رجله دونك انا كنتبع هذيك كيتما ما كيخدم الريفليكس دونك كنتبع الاخرى اللي غيتضرب بها البالون بانت لي رجل تحلات راه غادي تدور الكوتي غوش ديالي بانت لي رجل دارت راه باين غاتمشي الكوتي درو ديالي دونك فاش كتحط لابوي تما انا فين كنخدم التركيز ديالي الوغ عمرك عقلتي شي بينالتي تو سوفي في اون ماتش ماشي في اون سيري Tu as un pénalty bien précis, tu as sauvé ou bien avec le sauvetage direct de Bachar Bachar. Mais lui, il est venu contre Olympique SV. Donc, il a fait un 1-0. Ou quand Marc a fait un pénalty, il a fait un 2-0. C'est qu'on a fait un 3-1. Wow. Donc, le pénalty, il a changé le cours du jeu. Le cours du jeu.
وفي لي بينالتي عندي بزاف صراحة ديال لي سوفونيغ مع لي بينالتي بزاف. ياك وزيدي مازال باسكو لا سي هذاك هي ليستوار ديال حيت تماك فين تشوف لامبورطونس ديال لي سوفتاج ديال الكارديان دو بوت. بحال دابا قلتي في هذا الماتش هذا كنتو خاسرين بواحد زيرو كون ما شديتيش كنتو غتخسروا بجوج. وغادي دونك نمشيو غادي يقدروا البنات ما هذا، ولكن اون فوا شديت انا داك البينالتي كنا ربحنا. وديجا عاوتاني داك في الوداد عاوتاني مع جديده كنا 0-0 مع جديده، البينالتي شديت البينالتي انا ديك الساعه باقيين 0-0 وصدقنا ربحنا بجوج زيرو. داكور منين كدير منين كتشد البينالتي وكيكون كيكون باقي 0-0 ولا غير خاسر بواحد، كتعطي واحد لا موتيفاسيون للبنات الاخرين، كتقول لهم ها انا درت ديروا شي حاجه انتوما، يا كي زعما كيعطيو البلو داكور العيون. ديجا هذاك حتى نوصلوا للعيون تاع نوصل هنا جايين هنا جايين لو تور دو ماروك مع اسيا هذا غنسميوها الحلقه هذه. است كيليا ديفيرونس انتر ان جوور دواتي اي غوشي سا سي سهيل كي بوز لا كيسيون. الا كان كاينين بحال في الغوشيين كيكون عندهم ضربه حاره كيف كنقولوا حنا كنكونوا رجليهم فيها لافونس، دونك يقدر يدور الا كان دوريجين غوشي دونك كتلقى معاه مشكل حتى في لي كوفران لي كوفران وهذا كتكون الضربه ديالهم زايده على اليمني، دونك اليمني قلالين في المغرب. ولا كان غوشي ادابتابل هذاك غوشي دوريجين ولا كان ادابتابل الا كان هذا كان المهم راه يتعلم الوغ قال لك اسكو تو جوي التنس اسيا ما لعبتش رياضه قالت لكم ما لعبتش هي اسيا مديوره للكره صافي باسكو تنس سي با فاسيل دو جوي افيك كلكان غوجي وي افيكتيفمون سي ان غران افونتاج سي ديفيسيل دو بريفوار لي كو ديال ان غوشي ولا ان غوشي. توب بخويا مراد راس مدي اهلا كومو تنس سي با فاسيل افيكتيفمون هادشي اللي قلنا بحالي فاطمه تكوني تعرفيها واحد انا اي ستوري قال لك دوريجين غوشي كاين تاع الغوشي ادابتابل قالت لك اللي كاين دو نيسونس زعما كسوا دي نيسونس اللي ماشي اللي ما تعلمش ليها اوف. الوغ هذا قلتي لي في الوداد تديج افيك لي ميك دون لي كارتي و دون لا ري وي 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 لا جوي في الاول قالت لك لعبات مع الدراري تماك فين زعما الا دون لا ري ديال في الرباط في يعقوب المنصور. لا الوداد قلت لي استكش اول لقاء ديالك مع لامياء كان ديك الساعه اونترينور ولا اونترينور جوور ولا كوا او جوست كانت اونترينوز يعني تري بيان ديك الساعه كنت كنعرفها جوز ديجا جوز وهذا من بعد عاد تقربت لها عرفتها يعني عرفتها كانسانه وكمدربه دونك تما فين غادي نعرف لامياء. تري بيان الوغ قالت لك ياسمين اختي ما كنسمعوكش مزيان تسمع انا نسمعك لا كاين الوغ لو ديبي ديال لي انترفونسيون ديالك تتكون ما تيتسمعش ولكن حيت كاين ان بتي ديكالاج يمكن الوغ غادي نفوتو الوداد شحال بقيتي معاهم؟ عام زيدي دونك انت دابا دوزتي الجيش يعقوب منصور الجيش شباب اطلس قنيفره جيتي للوداد وعلاش وكيفاش مشيتي للرجاء من بعد؟ صافي حاولت قلت اجي نشونجي شويه من الوداد للرجاء دونك الرجاء عطاوني شي حاجه شويه زايده على الوداد تري بيان دونك داكشي علاش شونجيت الكلوب. تري بيان الوغ جوستومون دابا هاد الميركاتو ديال الفوتبول فيمينا مين تسمعوا دوك لي شيفر ديال الفوتبول ماسكولان واش ما تيبقاش فيكم الحال تقولوا بغينا ناخذوا غير 10% ديال داكشي اللي تنسمعوا على الدراري؟ راسك ديجا كانت وقعت لينا في فاش دينا لا كوب دي ترون خدينا 10 المليون يعني المنحه ديال اللي عطاتنا لا فيدراسيون كانت هي 10 المليون باش دينا لا كوب دي ترون ولقينا الدراري داين يمكن شي 290 ولا ما عرفت 300 مليون. وكنت لقيت ديك الساعه كان امين الرباطي كانوا حتى هما ربحوا ديك الساعه كانوا ربحوا الجيش الملكي
وانا نقول له شحال خديتو؟ قال لي 300 مليون. كنت بقى هذا 10 مليون راهي طاحت لكم زعما من الخنشه وقيله. كان بعض المرات كيجينا داك الحسد، ماشي نقدر نسميه حسد، نقدر نسميه غيره، مي كنقول علاش ما كتعطيناش حتى حنا داك الشيء الاهتمام 100% بحال اللي كتعطي الدراري. مي كنقولوا الحمد لله كأنه يعني كان واحد ديفلوبمون، فهمتي؟ يعني تزاد، ما بقاش زعما كاينه، كنا كنلعبوا بوالو وبقينا غاديين غاديين غاديين، كناخد واحد السالير بريم سينياتور، المهم كتاخد شي حاجه ماشي بحال والو. دونك ولكن بغينا نوصل داك، واخا غير نص داكشي اللي كياخدو الدراري. والرئيس ديال الجامعه الملكيه لكره القدم اعترف، قالها في الجمع العام، قال بان فريمون لو شونتي اللي ما كي نا با ايتي ديفلوبي سو سا بريزيدونس هو في شونتي ديال فوتبول فيمينان، وباغي يعاود يعطيه زعما الاعتبار الكامل في هذا الشيء اللي بقى في الموندا ديالو. جو بونس كو سا كومونسي. لا قالها لينا، وقالها لينا ديغنييغمون فاش كنا دينا شمال افريقيا، كان دار لينا واحد لا ريونيون وقال لينا كو 2020 غادي تكون ديال كرة القدم النسوية، ولكن مالوغوزمون جا هاد الكوفيد هذا. مي يا توجور واحد كان دايرها هو في، يعني قالها، قال بانه دايرها في يعني في لو بلان دو ترافاي ديالو، داير 2020 غادي تكون خصيصا الديفلوبمون ديال كرة القدم النسوية. اكزاكتومون. الوغ واحد جاني واحد الكومنتير لوكازيون باش نقول لك بارسا ولا ريال؟ اليوفي. يوفي يوفنتوس. يوفي. الوغ دونك حيت انا واحد السيد صاحبي، واحد السيد صاحبي صيفط لي وعطاني واحد الانفورماسيون، ما مثلا تفرج دابا صافي لو دوزيام ماتش كو جو رات، ولكن عرفتو كتبها وما راضيش هو على القضيه حيت هو ميرينغي. قال لي بارسا من 2-0. واخويا اش غادي نقول لك اخويا، نجم الصبر وصافي، المؤمن مصاب، ما عندي ما نقول لك. بارسا رابحه، فيسكا بارسا، شوف شحال من واحد. دونك مشيتي سان بروبليم من الوداد للرجاء بيان سور بور اميليوري تا سيتياسيون. بغيت نمشي من الوداد، وفي هذيك الوقيته اللي كنت بغيت نمشي في الاول وقعوا لي مشاكل صغيورين، ما غاديش نقول مشاكل، مي ما بغانيش البريزيدون نمشي، وكان قال جيت ورقاني قلت له انا بغيت نمشي صافي، بغيت نشونجي وهذا. قال لي رجع عندي عاوتاني مع الربعه وهذا. قلت له غنلقاك. قال لي غتلقيني. ومنين رجع عنده مع الربعه وقيت قال لي شنو بغيتي زعما، كاين غير شنو بغيتي انت، شنو زعما الحاجه اللي، حيت كانت علاقتي بالنصر كانت علاقه زوينه فهمتي، شنو شنو محتاجه انت؟ قلت له صافي، حيت انا ديجا عطيت الناس الكلمه دونك ما يمكنش نقول ليه راه فلوس ولا صافي. قلت له انا بغيت نشونجي، وديك الساعه ما عارفينيش غادي نمشي للراجا، دونك كانوا عارفين انا نمشي للراجا غادي كنت غادي نمشي. وقلت له صافي انا بغيت نمشي صافي، عطاني زعما كاين لاميتاسيون ديالي نمشي وهذا. ودرنا نيت واحد لا فوتو، وزعما زعما كاين قال لي زعما بحال ما بغيناكش تمشي وهذا. دونك صاي انا خديت لا ديسيزيون ومشيت. ابري شي 5 ايام وسمعوا بانني انا راني مشيت. مشيتيش بعيد، مشيتي اون فاس. وكنتلاقى بيا انا ديال المغرب، كيفاش كديري هنايا؟ قلت لي انا كنعرف الراجل ديالي نقزي الصور الصور. ولكن انا ندوز، انا ندير داك الاكسبيرينس ديال الرجاء وداد فهمتي. واه اكزاكت. دونك جوستومون دي اكسبيريونس ديال لا ميوتاسيون واك رجا ولا رجا واك، بزاف ديال لي جوار ولا الجمهور ما تيتقبلهاش. انت ما كانش عندك زعماك ان بروبليم ولا ان سوسي مع البوبليك ديال شي الصراحه؟ راحه. اه الصراحه راحه. كانوا عندي ناس اللي كانوا ديجا كيشجعوا ولو يعني اصدقاء ديالي من بعد منين مشيت. في الاول داروها فهمتي، عطاوني الهضره ولكن غير بالضحك، نسيو بالتلتينة ومالكي معجباتك الدار وطاطا هذا. ولكن صافي كي ملي كيجي كيشوف بنادم كيلقى بانه راه صافي مستقبلك هذيك، راه كورتك، راه ما عنده ما غادي
اكزاكتومون نعم اكزاكتومون. مع الرجاء دونك دوزتي معاهم لا سيزون كامله؟ نعم العام كله كيف دازت؟ بس مزيانة، دازت اكسبيرونس مزيانة. غير العام اللي مشيت فيه أنا كان ديك الساعة مشيت وكانوا مشاكل. كان ديك الساعة داك الرئيس ما عقلتش ما سميتو، اللي كانوا عنده مشاكل مع الكلوب، ولكن اوروزمون كان الرئيس ديال البنات ماشي هو الرئيس ديال الدراري. داكور وكان يعني في داك لا سيونس اللي كنا كنبقاو متريني، وحنا كان كيجي الجمهور بزاف ويغوت على برا، دونك بصراحة داز زوينة وما زويناش في ميم طون. تمام تمام ولكن و فينانسيامون بارلون، واخا داك شويه كنت تشدو شويه، كان يتمكن كان كنتي تقدري تعيشي بداك الشيء اللي تتشدو، كومون سا سباسي؟ ولا كنتو داك الشيء يلاه الحد في القد؟ بصراحة باش ما نكذبوش، كنت كنشد 3000، كنت كنشد 3000 وكنشد لي بريم، كان 500 في هما كيقولوا حسبان، انا كان حسبان. دونك كنت كنشد 3000 وكنشد 500 بار ماتش، يعني لا بريم دو ماتش كان 500، دونك كان كيوصل ليا السالير، كان كيوصل ليا حتى 9000. دونك هادشي اللي شي زعما اللي كاين دابا، ما لا ما نخطيوش هادشي اللي كاين. شي سي بعيد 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 بزاف على لي بريم اللي تيتعطاو اللي تيتعطاو الدراري، ولا لي سالير اللي تيتعطاو الدراري. ودونك سانسيرمون هنا في هاد لو فولي هذا، زعما خاص فريمون يتعاد النظر مزيان اون نقدر نزيد بروفوندور. شي سي مراد، نقدر نزيد نصدمك ونقول لك بان 3000 كانت هي من الناس اللي كانوا في لو نيفو، اللي كانوا كيشدوا ديك 3000. يعني كاينين البنات اللي دابا حاليا ياك كيشدوا 1000 درهم، 1500، وكاين اللي ما كيتخلصوش، كاين اللي كتشد غير لي بريم. دونك كاين واحد الاستغلال في كرة القدم، خاص تعاود تعاود لا الجيل. ماشي معقول، ماشي معقول دو تو. باسكو دابا ملي تشوف هذه المساله هذه، وكشي غير ما كانوش الفلوس ايور، زعما ملي تسمع هذاك الشيء ديال ما يبقاش فيك الحال، ولكن ملي تشوف المساله وهاد الدريات هادو تيعيشوا بهذا الشيء، اش ما عندهاش من غادي تعيش، هذا ما تيخدموش، ما عندهمش خدمه ايور. ولا كاينين البنات اللي بحال دابا، كاينين فراقي، كاينين فراقي اللي ما عندهاش مشكل، جات البنت لعبات عندها غير من الحد لحد، يعني داكور. دونك كاينين البنات اللي خدامين وكيمشيو كيلعبوا غير على ديك البريم، فهمتي؟ وي وكاينين اللي ما خدامينش، كتبقى صابره على ديك 1500 ولا 2000 ولا 1000، فهمتي؟ دونك ما عندهاش بديل، هي كتبغي هذيك، كتبغي هذاك الدومين، او ميم طون كتدي منه شي رزيق اللي بعدا كتقول اللهم هذا ولا والو. انا غنبدا نتقلق، انا غنبدا نتقلق، باسكو سا سي با زعما ك سي انفيفابل، سي با بوسيبل باش تكون يكون هاد ليكار هذا يكون اوسي غران انت لو فوتبول. الوغ نجم قال لك سبورتينغ كازا لو ميو اورغانيزي فوت فيمينا، سبورتينغ كازا. عرفتي سبورتينغ كازا اسيا؟ الوغ تبارك الله على اختي اسيا. دونك انتم اش بان لكم الاخوان والاخوات اللي تتفرجوا فينا، اسكو فو بونسي ك 3000 درهم بوغ ان سالير، واش غيمكن ان سبورتيف، ما تنقولوش دابا ان سبورتيف، باش يتعاطى كومبليتمون لا باسيون ديالو، لو سبور ديالو، المسائل اللي غيمكن ليه باش بوكي ساميليور. انا جو بونس با، انا سانسيرمون تنقول سي با بوسيبل. دونك دوزتي هذيك العام مع الرجاء، ومن بعد مشيتي للعيون، عينيا والساقيه الحمراء ليا، قال لك اكرم ما كافياش. علاش علاش النيو كلوب اون دوزيام ديفيزيون؟ ويناش مالوغ سبورتينغ دو كازابلانكا. ايوا خويا، واش الا كنتي انت في الكوميتي نجم، حرك لي بريم وحرك لي سالير، نعرفك سخي. وديك الساعه نهضروا مع اسيا دير ميركاتو. دونك مشيتي للعيون، من رجا مشيتي للعيون، سي كو ميم. عرفتي اش درتي الرباط، خنيفره، كازا، العيون. دونك انت ما كانش عندك بروبليم ديال صديق دادابتاسيون، فين ما كانت تقدري تلعبي زعما اللي عطاك
لي طاق زعما كاينه شي حاجه زايده ماشي صافي. سي نورمال سي تو كان كنفكرش زعما كاينه غير في الفلوس بوحدها، دونك كنقول واش هاد الفرقه اللي غادي نمشي ليها قاده تلعب على شي حاجه. دونك انايا قلت لك منين من جيت الخنيفره تبدلوا لي الافكار ديالي، دونك وليت كنبغي نلعب على شي اوبجيكتيف، اه غير كنلعب غير باغي نلعب وصافي. واه دونك ملي نمشي ملي كنختار يعني واخا كنختار لي كلوب كنشوف البنات اللي فيهم واش مزيانين، واش زعما قادين قادين زعما يجيريو لا كومبيتيسيون، غادي يلعبوا على الشامبيون يلعبوا على لا كوب دي ترون. دونك تما عاد كنختار. دونك الفلوس كنقول انا كتجي من بعد داكور ولكن مشيت لي. ولكن خاص افكتيم خاص ان مينيموم فيتال باش تقدر تلعبي وصان بلا ما يخمم الواحد صراحة شوف ما نكذبش عليك، فراقي كاينين قلال اللي تقدر يعطيوك داك الشيء اللي انت باغي مونتالمون يعني وفي ماتيريال ويعني في كل شيء يعني يقدروا قلال. كاينين 4 فراقي ولا 5 في المغرب كامل يعني راه شو شحال كاينين من فرقة في المغرب كله، ويلا 5 د الفراقي ولا 4 اللي يقدروا يعطيوك داك الشيء اللي انت باغي. يعني ما كايناش حتى في لي كلوب ما كايناش ديك التنافسيه ديال انني صافي هذيك يسيني ب 3000 انا لا غنزيد نسيني ب 3500 ولا اخر سمع 3500 نقول غنسيني ب 4000 درهم. دونك انت ملي كتهضر معاه وكتقول ليه بغيتو بغيت يقول لك ها انت شوفي راه انا يلاه كتجيني 25 مليون من الفيدراسيون، دونك كتجيني شي حاجه كثيره عاد وكتجيني من الجهه ولا من بلد المجلس الاقليمي ومجلس البلدي. دونك يلاه لو تاع عنين انا كتلقى داكشي بصح. دونك الشيء اللي كيخلي الفوت يعني كرة القدم النسوية ما ترتقيش لذاك النيفو ديال الدراري هما حاجة الإعلام. دونك الإعلام بوابة اللي منها غيدخلوا بزاف ديال الناس، صح أولهم يعني لي سبونسور يعني باش دابا حنا كيجيك سبونسور ياك. هاي دابا هنا كاينه السيره، الصوره اللي قبل منها كانت عندنا اسطى في خنيفره، دونك كيجيك يقول لك وانا راه ما انا راه ما عنديش واخا لا فيزيبيليتي ما عنديش لا فيزيبيليتي ما درليش اشهار. دونك انا بحال غير بحال غير صدقت عليك وصافي. دونك تولي راه ان ميسان تولي ان ميسان ما تيكونش ان سبورت ان سبونسور دونك الاعلام هو واحد البوابه اللي منها الشيكو كان كيتنقل غير ماتش واحد في السيمانه، غير ماتش كل سيمانة في الماتش، كل سيمانة في ماتش، ما نقولوش ماتش كاملين ولكن كل سيمانة ماتش، راه كل سيمانة حل شي مشكل جوج فراق. سي فري صح دونك خاص الناس تستثمر، تحاول تستثمر في حتى في هذا الشيء. يعني يعني راه حنا عارفين بان سبونسور الا استثمر في كرة القدم النسوية غتعفى من ضرر. حاول استثمرها في البنات، وحاول حتى الاعلام حتى هو يدير مجهود ويحاول يعني قلت لك غير ماتش في السيمانه ده جاي يرد راه يرد 4 الماتشات في الشهر. دونك النيه ديال الفراقي درتي ليهم الحل. Alors bravo Simorat, ça c'est Karim Chifa de mettre en valeur les joueuses qui en ont vraiment besoin et qui méritent. Ça c'est Karim Chifa qui connaît bien le football féminin, Allah Yaoudi. Que Dieu vous protège. تبارك الله على السي مراد والاخت اسيا سا سي الحاج عزيز ودادي ميركاتو سي نو سفرا با او ماروك نو سفرا با او ماروك ميركاتو هذا لقى لك شي كلوب اليكس هذا باليا لقى لك شي كلوب المهم حنا سي مومون انجل فوالا ايوا شوف اليكس ميتو او ترافاي سيل تو بلاي وقال لنا شي سوبر كلوب الاسيا الوغ افكتيمون ليدي دابا اللي قلتي اسيا تري انتيريسونت دابا غير ان ماتش بار سيمين غيفك بيتيتر المشكل ديال دوز ايكيب واللي كاين الا كان تا لو كالوندري تا هو ادابتي باغ اكزومبل تلعب ماتش في الصباح با اوبليجي باش تلعب في العشيه ولا هذا يتلعب ماتش في الصباح في بلاصه اللي ديجا فيها لا تيليفزيون انستالي غدير باغ اكزومبل ان كرون ماتش تلعب ويكون روترونسمي جو بونس كو سا اوسي سا فا ايدي يعاون الفوتبول فيمينين. دونك صراحة كاينين افكار، ولكن الناس اللي غادي
تعطي هذوك الافكار بحال عاجبهم الحال، يعني بحال صافي انايا كان ما نكذبش عليك ما كاينش اللي ما رابحش من هذا الشيء من غير البنات، يعني الناس اللي مسيرين كره القدم النسوية دونك الناس راهي رابحه من وراء هذا الشيء، رابحه خاصة تقاتل. انا كنقول لو من المنظور ديالي الشخصي وزعما هما حتى واحد زعما ياخذ هذا الشيء زعما، يعني انا ك سي بيرسونيل سي ليكسبيريونس اللي تتهضر اكسبيريونس ديالك بين وحدين اللي كنشوف بزاف الناس مضرورين. عمر الانسان ما غادي يحس بداك الانسان الا ولا كان هو اللي تحط في دابا، الا انا تعطاتني نكون مثلا رئيسه ديال فرقه ولا مدربه ديال فرقه، انا عارفه شنو واقع، انا حاسه بالبنت، عارفه شنو خصها، شنو باغا، شنو الحوايج اللي نقدر منين انا نقدر نجيب لها الفلوس. دونك كل واحد خاصو يكون حاس وعارف بقيمه البنت وداكشي اللي دوزات البنت في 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 كل في منين بدات، يعني ماشي غير صافي انا كنجي كنعطيك واحد لابريم كنمشي صافي، انت خاصك داكشي كله وتحاول تحط راسك بلاص هذيك البنت باش انت تلقى لي سوليسيون. واه سي فري. وتنظن هاد الشيء هذا دابا لا كيسيون اللي بغيت نقول قبل ما نمشيو للعيون، هاد المساله ديالك انت كيفاش تشوفي الحاله ديال صدر الكره النسويه؟ واش تحسي بان كاينه لونغومون واخا هاد الصعوبات؟ واش داكشي واش تحسي كاين صدر كاين دي جون كي سانتيريس او لا سي ديفيسيل؟ الشيء اللي بقينا نهضروا مواضيع كثيره. اول حاجه ملي كيكونوا الفلوس، اصلا اول حاجه في المغرب ما كاينش التنافسيه، يعني ما بين الفرق اللي كاينين في المغرب كامل كتلقى شباب اطلس خنافره هذه البلد ديال العيون جيش الملاكي صافي كنقول ثلاث الفراقي وصافي، هادو من الفرق يعني يكون كان داكشي اللي دارتو الجيش وكديريو العيون وكديروا مثلا خنافره، واخا خنافره ما بقاتش كيف ما كانت، دونك كون كل فرقه كتجيب وكتجبد افكار وكتجيب الناس اللي استثمروا عندها في الفرقه غادي تحفز ناس اخرين باش يديروا حتى هما نفس الحاجه ويجيبوا بنات مزيانين. دونك الا كانوا عندي انا عشرات البنات اللي عشرات البنات كاينين في المغرب كامل عندي غير انا فرق. عمر كره القدم النسويه ما غتزيد القدام، ولكن الا كنت انا عشرة ياك ومن هذوك العشرة حاولت نجيب من عندي انا واحد الربعة، واحد جاب من عنده جوج، واحد جاب من عنده ثلاثة، دونك غيكون واحد اللي كيليبر في البطولة. دونك يعني علاش كنمشي مثلا من الجيش من الوداد للرجال على الفلوس؟ اللي كيزيدك شي حاجة واخا غير قليلة كتمشي لعندو كتقول الله ما نسكر العمر ديال كرة القدم النسوية في المغرب محدود. خاصني نشوف اللي يعطيني أكثر، وكو كان الناس اللي واقفين اللي واخدين زمام الامور كيفكروا بنفس المنظور غادي تكون كره القدم النسويه في مستوى. ونعطيك واحد الفكره اللي واقيلا يقدر يكونوا الناس عارفينها يقدر يكونوا ما عارفينهاش، اول وحدين افريقيا اللي بداو في الكره القدم هما المغرب. دابا كنعتبروا في البطولات من الاخرين في افريقيا. شفت غانا، شفت غانا، دونك كندويش على المنتخبات انا كندوي على لي كلوب. دونك علاش كاينين عندنا الذهب، حنا عندنا البنات اللي في مستوى عالي، ولكن ما كاينينش الناس اللي تشدك من يديك وتقاتل عليك. يعني الا بغاتك تفرقه انت تفوت تولي تحير انت تقول نمشي للراجل الوداد لا نمشي لهنا هذه عطاتني كسر، لا صافي كاينه غنمشي بحال اش كتشوفني انا مشيت من خنافره مشيت للراجل الوداد رجعت لخنافره نعاود نمشي لهاد الفرقه القاني كندور في نفس الحاج. هذوك هما الناس اللي باغين يلعبوا على شي حاجه، عندهم ان اوبجيكتيف باش يلعبوا على انتي تقول على ان كوب دو ترون ولا كندوي على الفراقي بصفه عامه. لا جا كل يفكر ويحاول يخدم من نيته ما يحاولش يربح، يحاول يخلي الربح من بعد في الفلوس. انا كندوي الربح في الفلوس يخليه من بعد، انا كمستثمر ولا كرئيس فرقه ولا نخلي الربح ماشي نربح ونجوع، ولكن نحاول نستثمر انفستيسمون. اكزاكتومون بعد نشوف الربح واخا ماشي هو فريمون لوبجيكتيف ديال الواحد باش يربح. الواحد خصو ينمي الفرقه ولا لا ديسيبلين في المنطقه ولا في البلاصه اللي هو فيها.
دونك نورمالمون ما خصكش تشيط، خصك هذاك الشيء اللي غادي تصادف في العام خصك يكون ديستريبيوي على الناس اللي تيلعبوا ولا الناس اللي تيخدموا. الوغ سبونسورينغ ايت اون كلي دو ريوسيت او سبور ان جينيرال، وي او فوتبول ان بارتيكولي، وي سي سور سي سور. مي اوف بار كو لو سبونسورينغ الا بيزوان سا خاص دو فيزيبيليتي، كما قالت تو الوغ اسيا ما نقدرش نكون انا سبونسور غنقول لك غنجي نعاونك، هو فين غنبان؟ غنبان في التصاور، غنبان في التلفازه، غنبان في الراديو، فاش غنبان؟ الوغ اسيا واش نتوما دابا، حيت دابا نتوما فات دابا نتوما راكم لي فغي زاكتريس ديال الكره، ما عمركم حاولتوا باغ اكزومبل تكونوا اون سيليكسيون تجمعوا من غير هذاك الغاسومبلمون اللي تديروا باش تلعبوا، ان غاسومبلمون باش يكون عندكم اون ديسكسيون مع لو بريزيدون دو لا فيدراسيون، طابل روند على المساله ديال الكره، على لا سيتوياسيون ديال الفوتبول فيمينا. حيد الغاسومبلمون، حيد كلشي، ماشي سانديكا ولا شي حاجه، لا تجمعوا بو اكسبوزي لي فغي بروبليم لو بريزيدون دو لا فيدراسيون. بريزيدون عارف لي بروبليم اللي كاينين، والبريزيدون فاش جلسنا فاش دالينا هذيك لا ريونيون فاش قلت لك دينا لا كوب دو نور، دونك قال لينا باللي 2020 ديال خصيصا الكره القدم النسويه، وقال لينا بانه هو بيدو غادي يراقب الناس اللي متبعين كره القدم النسويه، يعني الرؤساء المدربين وكل شيء، دونك 2020 غادي يخدم على كره القدم النسويه. وقال لينا يعني بواحد الهضره اللي هكا كلار، بانه اللي ما قادش انه يخدم في كره القدم النسويه يحط السويرتات ديالو ويمشي الله يعاونه. راه مزيانه، وديجا العام اللي فات كانوا حيتاش كاينين الناس اللي ما عندهاش، انا كنلقى رئيس ما عندوش، رئيس ما عنده التاريخ، وكيتسنى حتى ديك 25 مليون تعطيها لي فيدراسيون عادي يخلص البنات. وكان ليهم رئيس ديال الجامعه انه يعني هذيك 25 مليون غادي يعطلها، واللي عنده شي فلوس يعطي من عنده، من بعد غادي يرد. وماشي اسيا جوستومون، دابا حنا تنهضروا على القضيه ديال رئيس ديال الفرقه، منين تهز يدك في اسامبلي جينيرال باش تاخذ الرئاسه ديال الفرقه، راه ماشي باش بوغ جيري داكشي اللي غيتعطيك الجامعه، تتهز صبعك ولا تترشح راسك، حيت غتجيب ان بلوس للفرقه، غتمشي عندك دي كونيسونس، عندك معارف، عندك دي سبونسور، عندك هذاك الشيء ديال الجامعه ولا دوك لي سوبونسيون، راه غتجيب نيمبورت كي غيمشي غيقول لك غتشد هذاك الشيء وغنفرقوا وغنقسموا. لا، هذا الشيء دابا اللي مالوغوزمون سيغتان ديريجون ما بغاوش يفهموا ولا تيتعاملوا. دونك المساله هي خاصك تجي الفرقه وتجيب ان بلوس، مالوغوزمون هادشي لي، وهادشي راه ماشي غير في الفوتبول فيمينان، زعما كتشي راه بزاف ديال لي ديسيبلين، حيت دابا مالوغوزمون بزاف ديال الناس خداو هاد المساله ديال بريزيدون ديال اون ايكيب اسونسور سوسيال، تتقول ليه اش دير في حياتك، ولا تيقول لك راني خدام، ولا تيقول لك رئيس ديال الفرقه، ماشي تيقول لك راني خدام ولا هذا، مالوغوزمون. و جوستومون سا توش بحالكم لي في سورتو الفوتبول فيمينا ان بارتيكولي. العيون كي دازت المغامره ديالك؟ دازت مزيانه. منين مشينا اول حاجه بديتها بليسور، كنت مشيت لهذا العيون في البريباراسيون، كنت كليتها في واحد الماتش وبقيت جالسه شي 20 جور بحال هكاك، كانت واحد بتيت انتورس في لا شوفي، دونك جلست بيها. ابري رجعت مع يعني التومون والربع، يمكن لعبت شي 3 ماتش من قبل لا فينال، دونك لعبنا داك لا فينال، دزنا مع فريق الجيش الملكي، فريق الام، عاوتاني حاوزاني، خرجنا معاهم 0-0 لي بينالتي، وصلنا معاهم لي بينالتي، كانت هذيك اكبر نتيجه ديال لي بينالتي وصلنا ليها، وصلنا حتى ل 15 بينالتي. واو واو واو، كانوا هما اللي كيبداو. وبدينا في الاول بينالتي، الاول بينالتي، الثاني دونك بينالتي، الثالث شديتو، بنت ديالنا حتى هي ضيعات، بقينا غاديين كي البنات ديالنا كيضيعوا، وانا كنجيب كنعاود نجد البينالتي، كيضيعوا، دونك داك الماتش يمكن جبت شي 6 ديال البينالتي فهاديك لا سيري ديال 15.
Ouais, c'est un record à la Z. Au marquiste. En plus. Au marquiste. Donc, Aïe, là. C'est là. aïe, Donc, aïe, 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 aïe. فاش بقاو البنات صافي كيعاودوا داكشي، وكان فهمتي ما بحال ما بغاتناش هذيك لا كوب. دونك ايوه واه كنا خسر سي كو ميم تشد 6 ديال البينالتي وتماركي 15 وتخسر زعما كسا تبقى شويه قليله ما تتصرش. صراحة كيس داك نفس. واخا ايوه عندي صحاباتي نيت كاينين في الجيش، حقاش في المغرب كله ان يعني المنتخب كاينين بزاف من البنات في الجيش، دونك البنات جاو عندي ديال لي فار اكثر من زعما ديال العيون. واو نكوني تقولي زعما كيما ما تبكيش، انا درتي اه ماتش يعني كلاش تبكي، ولكن كتبقى في هذيك بحال دزنا من حدا لاكوب، فهمت؟ داكا الوغ من تماك درتي اون اكسبيريونس بروفيسيونيل مشيتي للامارات في لعبتي الامارات لعبت فوتا 5 وفوتا 7. داكور مزيان ايوا هاد القضيه شويه صوغات لك شويه المصاريف ولا شوية دونك صافا شويه تحسنات القضيه اكسبيريونس ديال شي ماشي بزاف ديال تهرب بحال هكداك. دونك شحال ان موا سي تو هما كيديروها في بحال قلتي في رمضان، كتجي كتسيني معاهم بحال كتلعب، ومن بعد صافي بحال غير اه كترد. دونك من صافي جيت لعبت فوتا 5 وفوتا 7، ديناهم بجوج، دينا بطولة زايد الفوتا 5 والفوتا 7، ورجعت عاوتاني. لعبتي كانوا معاك لعب من المغرب ولا كنتي بوحدك؟ العالم كامل من امريكان، من في الكلوب اه اللي كنت داكور فيه، الكلوب كان سميتو نادي الضباط ديال عاوتاني الجيش عاوتاني الجيش والله لا الكلوب ديال نادي الضباط كانوا معايا، كانت معايا نيت واحد الديفونسور ديال ليكيب ديال فرنسا، كانت ديال الميريكان، كانوا من كل شيء، من تركيا، من جورجيا، يعني من العالم كله، يعني بيان كيعزلوا كي بحال هذاك السيد اللي هو مكلف بداك الرئيس ديال هذاك اه الكلوب يجيب البنات اللي مزيانين في العالم اه كله. داكور تري بيان تيدير او ميم طون ديتيكسيون اي او ميم طون تورنوا وكل شيء تري بيان وربحنا تري بيان وتركيا تركيا، مشيت لها لعبت فيها 6 شهور. دونك تمام اش من كلوب ديال كوناك، كوناك بلدية قبيلة، راه كان المدرب اللي كنت معاه كان كيتفرج في اللايف. اه دونك داكور تري دي بيان تركيا كيف كانت هذيك التجربة ديال تركيا مزيانة، ديت معاهم كأس ديال الاستقلال، وركيت لو 30. مانيفيك دونك 6 mois وانت مع ça c'est une expérience professionnelle vrai sens du terme بروفيسيونيل يعني لو نيفو، شي حاجة هذا بعيد على هنايا بصح. داكور دونك واش علاش ما طولتيش اكثر من سي ما تقدرش كان هذاك المشكل هو مشكل سياسي، اه وي المشكل هذيك ديال ترامب مع واه كان داك لا بيريود او تاني كانوا الفلوس ديالهم طاحت بزاف، اه وما بقاتش ديك الساعة الليرة ديالهم كتسوى 2 دراهم ونص، دونك وبقات كطيح حتى وصلات ما كاملاش درهم، شي 90 سنتيم ولا بحال هكذا، تري بيان ما كاملاش درهم كاع، قل من درهم. ايبا نقول غادي نبقى هنايا وفلوسهم ما غاديش نخرجها معايا، دونك نرجع في حالي للمغرب. داكشي زعما اللي كان ولا اكثر منين طاحت الفلوس ديالهم، ولا اكثر من هذاك الشيء الاخر، صافي ورجعت. مي نقدر نقولوا واش هذه كانت هي لا غراند اكسبيريونس ديالك ان طونك جوز دو فوتبول لا هي صراحة الاكسبيرونس اللي كنعتبرها انا اكبر اكسبيرونس عندي هي ليكيب ناسيونال. دونك داك احنا جايين ليكيب ناسيونال لا في الكلوب في الكلوب هي هي هذه فاش حيت من بعد تركيا كلشي اه بروفيسيونيل تري بيان فرق كبير بزاف بزاف. واش تتشوفي صدق هذيك الاكسبيريونس تتشوف واش حنا زعما عندنا صدق لا بوسيبيليتي باش نقدروا نديروا واقيلا غير 20% ولا 30% لذاك لورغانيزاسيون ديال الفوتبول فيمينا في تركيا ورا اللي قلت لك هما شي شنو اللي هازهم، هما لي سبونسر، يعني كتلقى
التيل الكوفيتير الزيت كل شيء هكا اه يعني لي سبونسور عامر لا توني عامره الناس الناس بيان زعما كاينه اه نايك واخا ما كنبغيش نقول وي الاسماء بقى لي مارك كاملين كتلقى هاد العام كتلعب بواحد لا مارك العام الجاي واحد لا مارك بغات تجي تستثمر معاهم تلعب تشدهم دونك عندهم الناس اللي عاد داكشي اللي كتعطيهم هما يعني ديك الجامعه ديالهم دونك داكشي طالع تري بيان. تركيا من بعد شباب اطلس خنيفرة فين دابا انت موجودة، دونك سي اون عاودة رجعتي ليكيب اللي لعبتي فيها. اشنو لقيتي لي ميم جوز؟ واش دي جوز اخرين؟ كيف دايرة هاد ليكيب هادي؟ صراحة شي كيف ما قلت لك دابا الفراق اللي كاينين أربعة الفراق اللي كاينين ولا ثلاثة في المغرب دونك تلعب مع نفس البنات يعني أنا معايا بنات اللي نيت دابا معايا هنا كاين اللي لعبت معاها 5 سنين كاين اللي لعبت معاها 4 سنين كاين يعني القليلة في البنات اللي الآن كل لعبت معاها 3 سنين يعني ضروري البنات كاملين هادو اللي كاينين مزيانين في المغرب كله كتلقى راسك لعبتي معاهم دونك Très bien. تجي تقدر ما تلقاهاش في خنيفرة تمشي تلقاها Ouais. في مكان Donc ça tourne, ça tourne. قلتي أحسن وأكبر expérience في حياتك، حيت الوقت داز فريمون تري تري فيت معاك اليوم، هي ليكيب ناسيونال. Et bien sûr, أحسن وديتو ان تيتر ديال لافريك دو نور، دونك في الشامبيون ديال لافريك دو نور ديرنييرمون. شنو سا ريبريزونت بور توا كوا اكزاكتومون ليكيب ناسيونال؟ كل شيء يعني نهار اللي لعبت باش نلعب ولكن في الكلوب وليت باغا نلعب باش ناخد يعني من باش نهز التوني ديال الجيش وليت كنحلم باش نهز لا توني ديال ليكيب ناسيونال ومثل المغرب وكانت الأمنية ديالي الوحيدة هي أنني نوقف حتى أنا والنشيد الوطني حتى أنا وندير حالة كذا يدي على قلبي وتعزف هذاك النشيد الوطني وأنا لاعبة هذه كانت من بين الأمنيات اللي كانت عندي في حياتي دونك نهار اللي سي كريم بن شريفة نهار يعني جاتني La convocation. دونك كانت احسن حاجه تقدر تطرى لي في حياتي ديك الوقت دونك فرحت بزاف بزاف ومشيت وانا فرحانه واخا وانا بلاصتي ويمكن هو في راسو هاد الشيء كنت مش شتي مزيان، شتي مزيان. وانا عندي ديشيرور ياك وبهذاك لا ديشيرور لعبت بيه ودوزت بيه جوج ديال لي ستاج وخديت بيه الدوزيام غارديان في المغرب Magnifique. كامل Super. Magnifique. Magnifique. Ça veut dire que ou la famille qui va chercher ou avec l'ahda dire que la sélection. بزاف حيتاش ما قالوا انه غادي يكون ستاج ودارت في التلفازه ولا اي حد دارت في الجورنال الجورنال باقي عندي في الدار لحد الان يعني فرحوا بزاف يعني انا وصلتني للكونفوكاسيون اول حاجه عيطت لماما قلت لها ماما راه انا راه غندخل ليكيب ناسيونال ديجا قبل كانت جاتني الدعوه وماشي مع الكوتش بن شريفه مع كان جاتني وما عرفتش السبب اللي زعما كاين تم ديالي منه وكان كعيت ويعني عشت معايا ماما هذيك لا بيريود دونك منين عرفتني عاوتاني دخلت ليكيب ناسيونال فرحات بزاف ويعني ديك لابيل كانت عندها كبيرة بزاف دونك كانت اون فيغتي ليك والعائله ديالك بيان سور باش يشوفوك في المنتخب. الوغ قال لك سالو مراد، دي ا رضا بنيس دو ديكالي سي لايف و دو بارتاجي لا شين او ميم طون، تاع شين او ميم طون. وي غنشوف مع السي رضا الى بغا افيك كغون بليزير. رضا تبارك الله عليه، عنده سون بوبليك. سو مانك دو كومبيتيسيون كي بيناليز نوتر ايكيب ناسيونال فيمينين، افيكتيفمون ايل دوا كومونسي ا بريباري ابري كارير. Vu que c'est sûr qu'elle va pas faire fortune avec ses primes. Ça, c'est Majid. Je dis la précarrière. Un plan de. Qu'est-ce que tu comptes faire? Je dis les diplômes. Très bien. La fédération qui a fait la fédération de Norvège, qui a fait une formation dans le Maghreb, qui a diplôme l'oul. Après, quand une deuxième information, je n'ai pas fait la diplôme. Donc, le diplôme. À partir de l'âge de 4 ans, 8 ans,
واحد دي بلان كتب من 8 طون حتى ل 16 طون. سوبر مزيان. دونك ديزي تفكري في لابري كارير دو جوز، سي دارون تري تري امبورطون، سي تري امبورطون و سي بيان، سي تري تري بيان. و جيسبر بان هاد المسائل اللي دستينتي منهم لا جينيراسيون اللي جايه و صادير بلاد افيك لاد ديالكم غادي تمكنوا باش حتى هما صادير ما يعيشوش لي ميم بروبليم، و زالي ريوسير ا ميتر ان فالور ان شاء الله لي جون في، باسكو كاين دي جون في تري تالونتيوز في المغرب في السبور كاملين والفوتبول اون بارتيكولي. و فريمون زعما موا جو تو دي برافو شابو، جيتي فريمون تري كونتون دو تو ريسيفوار. جيسبر كو انتي لا كنتي مستريحه و ترانكيل معنا هاد الليله هادي. لله بخير والله. تري بيان. الوغ شوف انا حيت في هاد لي ميساج كاملين اللي جاو، وحده من صحباتك قالت لك لا راه ال سي شونتي، دونك غادي تعطينا واحد اون مينوت ولا دو مينوت ديال الشانسون، قربي سالي الوقت باش نمشيو افيك اون شانسون شي اغنيه ديالك اللي بغيتي، ونمشيو ونتوادعوا بها. واخا ان شاء الله نغني يلا نشوف. زيدي احنا نتسناو. ايوه واحد اثنين واحد اثنين. بس ان شاء الله. لمن نشكي حالي اللي شغلتي بالي، بتسهران ليالي نفكر فيك، نجوم الليل والقمر يحكو ما بيا، حتى قلبي رح يهدر يشكي عليا، لمون عليك قالولي ننساك، كندير ننساك عقلي راح معاك، نادر قلبي هو اللي يهواك، نادر قلبي هو اللي يهواك. الشانسون لماما والناس كاملين. برافو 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 برافو، سوبر سوبر تبارك الله عليك. شوف كان عندك تي بوفي فير ا كوتي واحد لا كارير دو شانتوز فاسيلمون فاسيلمون. بون ان توكا جو تو دي ميرسي بوكو، ميرسي سيتي فريمون واحد البليزير دو بارتاجي افيك توا. نخلي الكلمه الاخيره للناس اللي كانوا معنا هذه الليله هذه وتبعوا معنا هذا لو لايف. ان شاء الله. المهم كنبغي نشكرك بزاف سي مورد، كنبغي نشكر الناس كاملين اللي تابعوا اليوم ليميسيون، كنبغي نشكر الوالده ديالي والناس كاملين اللي كيشجعوني، والله يرفع علينا هذا الوباء ونرجعوا للعائلات ديالنا ونرجعوا للناس اللي عزاز علينا ونرجعوا للتيران، حيت تابعينا دي كومبيتيسيون ان شاء الله ونكونوا عند حسن الظن ديالكم في كل مره ونكونوا كنرضيوكم ان شاء الله. شكرا لك خويا مراد. Avec grand plaisir, avec grand plaisir. Le plaisir est partagé. Bye bye et bon courage. Bon courage. Allah youfak. Allah youfak. Voilà, donc, histoire outani magnifique. Ah, ces histoires humaines. Ouais, c'est autant. Mais j'ai entendu des histoires, autant peut-être qu'on farhan, tu as. Tu as pu parler, tu as pu discuter, tu as pu vivre des moments difficiles d'un sportif. Et autant, tu as beaucoup, beaucoup de peine parce que tu te dis que, mec, on a encore beaucoup, beaucoup de chemin à faire. Surtout, ça, c'est un message, les dirigeants, les clubs, donc, les joueuses ou les joueuses, dis-leur, hello, leaders, comme, ça l'a fait, hein, parce que, bon, tout le monde a. عندها سا في، عندها سا فامي، عندها بزاف، عندهم بزاف. دونك الله يخليكم لما تهلاو في هاد الوليدات وهاد البديتات. ميرسي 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 بوكو. دونك غتشوف واحد سبيسيال جوستومون. ميرسي كريم، ميرسي برافو، ميرسي توب كوم داب. دونك زالي بوفوار جو بالانسي واحد ان سبيسيال دو سور غالي عيشة دي غازيل سور لو سيت msport.ma. بارتاجي ماكسيموم بور كو لي جون فيان ان غران نومبر يشوفوا هاد لي بورتري، يعني يشوفوا هاد الناس اللي حنا تنتعرفوا بهم شاك سوا. باي باي، تشاو.